الحمد لله رب العالمين، والصلاة والسلام على النبي الأمين وعلى آله وصحبه أجمعين، وبعد. عن ابن عمر رضي الله عنهما قال: فرض رسول الله صلى الله عليه وسلم زكاة الفطر صاعا من تمر أو صاعا من شعير على العبد والحر والذكر والأنثى والصغير والكبير من المسلمين، وأمر بها أن تؤدى قبل خروج الناس إلى الصلاة. ابن عمر رضی اللہ تعالی عنہما بیان فرمائنگائیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرض کتا سرسا زکاة الفطر یک ساعے نا یا کہ یک ساعے جو، آزاد و غلام سرا، مردین و جنین سرا، مزنین و کسانین سرا مسلمانانی تہا، و حکمی داتا کہ وتی سرسایاں عید نمازا چہ پیسر بدیے، چہ اشی پیسر وتی زکاة الفطراں بدیے کہ مردم پہ عید نمازا در کایاں۔ منی عزیز واجہاں، اول سرا ما بزانیں کہ زکاة الفطر چیے؟ زکاة الفطر ءَ بلوچی ءَ ما سرسا گوشیں۔ اے یک قسمی زکاتے کہ مسلمانانی سرا فرض ایں۔ اے ہنچیں زکاتے کہ مردمانی سرا فرض ایں، زر و مالانی سرا فرض نہ ایں۔ و اے یک ہنچیں زکاتے کہ مردم ءِ نفسا و جانا پاک و صاف کاں۔ مردما رمضان ءِ روچگانی تہا کمی و کوتاہی کتا، ہما کمی و کوتاہی چمے سرسائے وجہ چا دور کنگ بی۔ مثلاً یک مردمی یک بدیں گپے جتا، بیہودیں گپے جتا، فضولیں و بدیں گپے جتا، رمضان ءِ روچگی حالتا ہمے فضولیں گپ، بیہودیں گپ چمے سرسائے وجہ چا معاف کنگ باں۔ و ہمے وڑا اے غریب و مسکینانی واسطہ یک چارگے، یک کمک و مدد و تعاونے۔ و اشی ءَ زکاة الابدان ہم گوشاں، بزاں جانانی زکاة، و صدقۃ الفطر ہم گوشاں۔ و ما بزانیں کہ صدقۃ الفطر، زکاة الفطر سرسا کدی پرز کنگ بوتا؟ زکاة الفطر سرسا 2 ہجریہ پرز کنگ بوتا۔ وہدے کہ 2 ہجریہ رمضان ءِ روچگ پرز کنگ باں، گڑا سرسا ہوں پرز کنگ بی۔ رمضان ءِ پرزیت ءِ بابت ءَ شمئے خدمت ءَ ما حدیث پیش کو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ رمضان ءِ ماہ ءَ سرسا پرز کتا مسلمانانی سرا۔ آ مردم آزاد بباں یا غلام بباں، جنین بباں، مردین بباں، کسانین بباں، مزنین بباں، آ ساعے نا یا کہ ساعے جو یا ساعے گلہ یا کہ ساعے کشمش، چمشاں چہ در بکناں یا ساعے۔ اچھا، سرسائے حکمت چیے؟ زکاة الفطر پرچہ پرز کنگ بوتا؟ زکاة الفطر سرسا پمشا پرز کنگ بوتا کہ روچگ دارا پاک کاں۔ روچگ دارے غیر مقبولیں گپ چہ زبان ءَ کہ در اتکگاں، لغو و رفث، ہمے سرسائے وجہ چہ معاف کنگ باں، چونکہ حدیث تہا ہستیں، زکاة الفطر طہرۃ للصائم من اللغو والرفث وطعمۃ للمساکین۔ سرسا روچگ دارے واسطہ یک پاکیے کہ روچگ دارے زبان ءَ نازیبائیں الفاظے کہ ادا بوتا، نوشیں گپے جتے، چمے سرسائے بدولت ءَ معاف کنگ بی۔ و ہمے وڑا مستریں حکمت سرسائے ہمیشیں کہ فقیر و مسکینیں مردمانی واسطہ یک بلاہیں چارگے، یک کمکے و مددے و تعاونے۔ وہدے کہ مردم سرسا کشی، غریب و بزگر کہ ہستاں، آ عید وشیاں شریدار بنگوں۔ غریب و بزگر واریں مردم عید خوشیاں ہوار بنگوں۔ دگہ یک سوالے ذہن ءَ کیت کہ سرسا کجام مردم بکشاں، کجام مردم سرسا بدیاں؟ سرسا مسلمانیں مردین و جنین، کسانین و مزنین، گونڈیں، ہرچ وڑینے کہ بو، آہانی اصلی حاجت پورا بباں، آہانی لوگانی تہا ورگ یک شپیے گو یک روچیے ببی۔ آ وت ورگایاں، وتی چک چلانگاں دیگایاں، گڑا آہانی سرا پرز انت کہ سرسا در بکناں، سرسا بدیاں۔ کسانیں چکانی سرسایاں آہانی سرپرست پت و برات بدیاں۔ اچھا، زکاة الفطر ءِ مقدار چنچکیں؟ سرسا چنچو دیگ لوٹی؟ سرسا چہ نایا داں یا گلہا داں یا کشمشا یا جویا، چانی تہا چہ یک یک دنک چار چنک، یک ساعے کہ آ چار چنک تقریباً معتدلیں چنک، سک مزن مباں و سک کسان، چمشانی تہا بکشی۔ وزن حسابا 3 کلوا یک ربع کم، لہتین کرا 2 کلو نیم۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم سرساچ جو، نا و شیلانچ و گلہ چمشاں چہ داتا یک ساعے۔ ہمیں یکیں ساعے مقدار علمایانی گوشگ مطابقا 3 کلو یک ربع کم، ہمیں ساع کہ ہستیں شی مقدار۔ آیا مردم صرف جو و گلہ و نا و ہمیشان بداں یا کہ اشانی قیمتا دات کت کا، قیمتا کشت کاں؟ اہل علم ای بابتا گپ جتا۔ مردم مصلحتا بچاری، وتی ہما غریب و بزگرانی کنڈیشنا بچاری کہ اے وار و بزگراں کجام چیز گیشتر ضرورت ایں۔ اگاں مصلحت گیشتر زرے بو، گڑا مردم زر بداں۔ اگاں مصلحت نا و گلہ و شیلانچ و کشمش اشانی تہا بو، گڑا مردم چمشاں چہ وتی سرسایاں بکشیت و بداں۔ دگہ یک مسئلہ ہمشی کہ کجام وہدا مردم سرسایاں در بکاں، زکاة الفطرانی در کنگ وہد کجام ایں؟ اے جیڑہ سرا علمایانی بازیں گپ ہستاں۔ لہتین کرا رمضان بنداتا و لہتین کرا عیدا دو روچ پشت کپی۔ بہرحال اشی تہا جنگی نلوٹی، ما ہمے گوشن کہ آخری وہد سرسائے عید نمازا چہ پیسریں۔ عید نمازا چہ بعد اگاں یکے سرسا بداں، گڑا آئی سرسائے نبی، عام صدقہ بی، انچو کہ حدیث تہا ہستیں، من اداها قبل الصلاة فهي زکاة مقبولة، ومن اداها بعد الصلاة فهي صدقة من الصدقات۔ اگاں یک مردمیا عید نمازا چہ پیسر وتی سرسا داتاں، آئی سرسایاں، اگاں نمازا چہ بعد دری کتاں، گڑا آ عام صدقہ یاں۔ تو دعائیں کہ اللہ رب العالمین مارا و شمارا دین اسلام سمجھگے و پہمگے توفیق بداں۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔